مان توهان سموري سنڌ جي آهيان. مان منهنجو ڪمال توهان سردار پاڻ وڙهندا. پر هيڏي ڏسو، هيڏي ڏسو بس لڳي ٿو. مان ان جي به نه وئي آهيان، هي قرآن ٿو ڏسي. مان اڪيلي توهان جي قرآن سان گڏ آهيان. مون کي تڪليف ٿي پهچي. مون کي تڪليف پهتي آهي، ايتري تڪليف پهتي آهي شايد ڪنهن کي به نه پهتي هوندي، صرف ماء کي به نه پهتي هوندي. ايتري مون کي پهتي. بس هن قرآن کي ڏسو. حڪيم پاڻي کڻي حڪيم جلدي آء. نه مان ئي رکان ٿي. مان هيٺ ويهي رهندس. مان پهرين جي مان سڀني کي مت جي وڏا. هي مسئلو حل ڪرايو. مون کي پيارا هن کان وڌيڪ ڪا ڳالهه ڪونهي، نياڻي کان وڌيڪ ڳالهه ڪونهي. مون کي پيارا آهيو، توهان خون به معاف ڪرائيندا. مان توهان سان ڪيڏو ويجهو آهيان، پر بس مان رشتيدار سان رابطو ڪري مان چيم ڪاٿي اسان مان اڄ ويندم. هي قرآن پاڪ مان پڙهي پڙهي قرآن پاڪ اڪري پيو آهي. هي ثم معاف بس. بس مان آيم نه، مان وڃان ٿي. قرآن توهان وٽ. بس مان ڇا ٿي چوي اها مون ٻڌاء ته مان اهو ئي حاضر. بس پاڻ ۾ ٺهي وڃو ڪنهن نه ڪنهن نموني. مون کي خبر، مون کي خبر آهي. سڌو سنئون انهن باسيو آ. سڌو سنئون انهن باسيو آ ته اسان جي گاڏي ان ۾ ڇوڪرا هيا جيڪا پهرين ڪانفرنس ادا معظم صاحب جي مون ٻڌي هئي. پاڻي ته ڏيو. بس ڏسو ٿيندو آ نه. هي جيڪي ويٺا آهن انهن وٽ مسئلا آهن. هي مسئلي جي ڪري اوهان وٽ آيا آهن. بس هي بس سياست کي هڪڙي پاسي رکي بس هن قرآن ۾ ڏسو. سياست کي ته پاسي تي رکيو هاڻي جيئن مان ڳالهائڻ جي لاء منهنجي لاء لفظ ڪونهن ڪي جيئن تون چئو مان اونئي حاضر. سائين صاحب وڏي کي به چئو بس. مان تون نياڻيء جي آڏو هن قرآن شريف جي آڏو مان ڪنهن کان پڇڻ جو به نٿو چاهيان تون جيئن چئو مان اونئي ڪيان. تون چئو ته مان ميڙ ڪري وڃان تون چئو. مان انهن ڏي وڃان ٿي هاڻي. اما تون انهن ڏي وڃ نه وڃ مان ڇا چوان. پاڻ ٿي چوين هو مڃن ٿا هر ڳالهه ٿئي ٿي پوء معنيٰ وچ وارا نٿا چاهين نه وچ وارا وڌائڻ ٿا چاهين نه پهرين ڏينهن پاڻ هو قبول ٿا ڪن هر ڳالهه هنن ۾ پيا بس مان هنن جي آڏو ڇا ڳالهايان ڪجهه نه ڳالهايان. وري به لک شابس آ توکي ڀيڻ، توکي امڙ، توکي شابس آ. نه رڳو هن مسئلي ۾ توکي هر مسئلي ۾ مان ائين ڏٺو آ. الله سائين جو الله سائين. مان ٿي چوان هي سموري سنڌ مون کي ايتري پياري آ جنهن مون کي منهنجا ٻچا پيارا آهن. خدا جو قسم 3 ڪلاڪ هن وقت هڪڙي مريض سان لڳا مان اسپتال رهندي رهندي ڦرندي ڦرندي پوتا. قرآن جي صدقي وڃان قصي کي ختم ڪيو. اسان جي طرفان ختم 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 ان کان وڌيڪ نه مان پنهنجي وڏن کان ٿو پڇان مان هيڏي قرآن شريف کي ڏسان ٿو نياڻي ڏي. بابا منهنجا آهن هي سنڌ جا پٽ آهن، بنگال ڏانهن نه آيا آهن. سڀ سنڌ جا پٽ آهن. مان هڪڙي دفعي پروگرام ۾ اسان کي ايوارڊ پيا ملن، گورنمينٽ جي طرفان ايوارڊ پيا ملن. سائين سهيل صاحب جن مون کي ڏسي چيو جيئي سنڌ، معنيٰ ڪو ٻيو نعرو ئي ناهي. اري بابا هي سنڌ جا پٽ آهن نه. ڌرتي جا پٽ. الله سائين توهان کي هر رب سائين توهان کي سدائين آباد رکندو. منهنجون دعائون هر وقت توهان سان گڏ. الله سائين توهان کي خوش رکندو. ماڻهن مون کي ايڏو ڊيڄاريو، ماڻهن مون کي ايڏو ڊيڄاريو. الله سائين، الله سائين توهان جو نگهبان آ. رب سائين توهان کي همت ڏيندو. رب سائين توهان کي.